Bhit Shah Hala ۾ Kashmir D جي حوالي سان Pakistan ex men society, civil society ۽ assistant commissioner Hala Abid Qamar Shaikh جي طرفان الڳ الڳ ريليون ڪڍيون ويون. ايڪس سروس مين سوسائٽي ضلعي مٽياري جي سرواڻ retired major Allah Bakhsh ring commander Zulfiqar Ahmed Memon جي هدايتن تي بابل نوح هالا کان جمن ڪاڪا، لطف ٻگهيو، شاهد علي شاهه، خدا ڏنو لاکو، ابراهيم فراش، زبير ڏاهري ۽ ٻين جي اڳواڻي ۾ ڪشمير ريلي ڪڍي وئي. مذڪوره ريلي شهر جي مختلف رستن کان ٿيندي پريس ڪلب پهتي، جتي اڳواڻن ريلي کي خطاب ڪندي چيو ته ڪشمير پاڪستان جي اڻ ٽٽ حصو آهي، اسان ڪشميرين سان هر ڏک سک ۾ گڏ آهيون. هنن چيو ته ڀارتي فوج ڪشميري ڀائرن تي ظلم ڪري رهي آهي، جيڪو ڪنهن به صورت ۾ برداشت نه ڪيو ويندو. هنن عالمي ادارن کان مطالبو ڪيو ته ڪشميرين تي ڀارتي ظلمن جو نوٽيس ورتو وڃي، جڏهن ته ميونسپل ڪميٽي هالا مان ڪشميرين اظهار يڪجهتي جي سلسلي ۾ ريلي ڪڍي، جنهن جي اڳواڻي assistant commissioner Hala Abid Qamar Shaikh, C M O Hala Abdul Rasool Lakho جن ڪري رهيا هئا، جن ۾ ريونيو ميونسپل جي ملازمن وڏي انگ ۾ شرڪت ڪئي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews.hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.